بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا ما وش اتک کناں، ما سلمان بلوچ، شمارا مئے اے مراگش ماہ رمضان ءِ تہا۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ اے آ پاکیں ماہ ایں کہ ایشی ءِ تہا اللہ سبحانہ و تعالی ءَ قرآن نازل کتا۔ و اے قرآن آ عظیمیں کتابے، آ اللہ ءِ کلامے کہ ایشی ءِ وجہ ءَ چہ مردمانی درجات بلند بنت، کہ ایشی ءِ وجہ ءَ چہ مردمانی درجات برز بنت۔ ایشی ءِ اندازہ ءَ ما اے وڑا بجنیں کہ قرآن کہ سال ءِ ہما ماہ ءَ نازل بیت، ایر کنگ بیت، آ ماہ شتریں ماہ گوشگ بیت، آ ماہ رمضان ایں۔ اور اے قرآن ہما شپا کہ ایر کنگ بیت، آ شپ سال ءِ درستیناں چہ شتریں شپ لیلۃ القدر گوشگ بیت۔ اے قرآن ہما قرآن ایں کہ ہما امت ءِ سرا نازل کنگ بیت و ایر کنگ بیت، آ امت سجیناں چہ شتریں امت گوشگ بیت۔ و اے قرآن ہما مردم ءِ سرا کہ نازل بیت، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آ مردم تمامیں مخلوقات، تمامیں انبیاء چہ شتریں مردم گوشگ بیت۔ چی ءِ برکت ءَ؟ آ ہمے قرآن ءِ برکت ءَ۔ و ما وتی حالتا بچارے، اے قرآن ءِ حالتا گوں چون ایں؟ اے قرآن ءِ مثال مئے کرا ہنچوشے، ما ہنچو بے حال کتا ہما مردم ءِ ڈولا کہ آ مردم ءِ کرا آئی ءِ لوگ ءِ تہا سہر و زیور استاں، بلے آیانی قدر و قیمتا نزانت، آ انگا رو ڈنا پنڈی۔ آئی ہیالاں اے یک ڈوک ءِ ٹکراں۔ مئے کرا ہم قرآن ءِ قدر و قیمت مرچی و باندا انچوشے۔ لوگ ءِ یک کنڈی ءَ درنجتا ایر کتا، 16 پچانی تہا دنزانی دنز لگتا، سال ءِ سرا بلکہ یک برے ہمے رمضان ءِ ماہ ءَ ما شما پچ کننی۔ آیا قرآن ہمے چیز ءِ واسطہ نازل بیتا کہ ما ایشی ءَ بس وتی لوگانی توکا چو بسنبالے ایر بکنیں؟ آیا قرآن ہمے چیز ءِ واسطہ نازل بیتا کہ وہدے مصیبتے و پریشانی یے کئے ما ایشی ءَ بس چو تعویذے ببنائیں و گٹے ببندیں؟ آیا قرآن ہمے چیز ءِ واسطہ نازل بیتا کہ وہدے کہ سیرے و سانگے بی، چو پوریں سیر ءِ تہا ما سجیں گناہ ءِ کاراں کنیں، شیطان ءَ خوش کنیں، بلے وہدے کہ جنک ءَ یا کہ بانور ءَ کشگ ءَ باں، ای سر ءِ سرا ایر کننی؟ آیا ہمے چیز ءِ واسطہ قرآن نازل بیتا؟ قرآن ءِ کار، قرآن ءِ مقصد ہمشی؟ اناں منی واجہاں، اناں منی دوستاں، اے قرآن ءِ مقصد نہیں، بلکہ قرآن ءِ حق و حقوق استاں۔ مئے سرا قرآن ءِ حق است، و اشی ءِ حق و حقوق چیاں، ما لازم اشانا شمارا دیم ءِ بہرا گوشنگو و بایدے ما بزانیں و آ چیزانی سرا عمل بکنیں۔ سلامت بات ئے، دود و دراہ بات ئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔